زمانی ما زمانک نوگرانه، للیوان کنه اما دل و جانه. چه ما حالی نو کسبی زمانا، گمان کم و زمانا بی زمانه. زمانی ما گلا گشت زمینه، لایواره ما هیوا آسمینه. نکا گپه خبیج و زمانا، و قس گوری و کل و فک و خینه. چه شیرین زمانی ما چه قنده، جهر گپک دوام مست و گمنده. متاجک لسره وی داننی حیف، لبی سینگی برین دسته مبنده. زمانی ما گلا کنی لناو ایر، گلا جخم رفشا خندی خیر. چه درد است مرا که وا زمانا، لدنیا ساخرا جار نچوکیر. از علیرضا سپاهی لاین، یک شه هلبستوان و نویسکار و روزنامه‌وان کرد، جا کردن خراسانا ایرانه که باکور روزحلات ایرانه لبه هاتم دونه. و کلمه ناوچی سندیفاله، کلمه لسر سینور لسر مرزی ترمانان، ناوبر ما و ترمانان لوی چه بویا با کلا و روزبون آمه سال 1907 زاینی لوی گنده. گاوا که از حاتم دونه لکلمه و لگنده ما خواندن نویسین به دجواری دمشیا، جبر که مدرسه که ما پر بچوک هاو ریه ما و نوبر لاین و باجار مزن قطب و ریک تن و هم به دجواری نو ما و باجاران هاتن چون پیک دهار. من 10 کتاب و 11 کتاب من به زمان فارسی چاپ بونه و هاتنه وشاندن. من نگاهی تا روژه ای رو کتاب خواه و هلبست خواه کردیجی بدم چاپخانه و بدم وشاندن. من 3 کتاب و زیرتر جوی کتاب هلبست کردی خواه سیبرین و جانک و زمان بی زمان و کتاب دن من بو وشاندن آماده کرن و هیویدارم که بکارم لپیش روژک نیزک از وان کتاب خواه لوشانخانه ایران و لولات خراسانه بکارم بوشینم. دنبال تو می گردم از این کوه به آن کوه، تا خسته کند روح مرا بی پر و بالی. دنبالم اگر آمده ای چشم به راهم، در حلقه کردان خراسان شما. و سلام سلامتی قربانت دوامت چی لگن هنده سلامتی قربانت سلامتی ایشالله علی قربانت از نکنین من قربانجی رد کردم. خب اشکال خطر از قربانجی گوه کمه و هر زمانی گوه کجی گوه که فقط جمعه مخواستی قربانجی گوه نکنه. در شعر ترزه چه نویسیه؟
ویدوی از هلبست نیمایی دنویسم. غزل روبایی روبایی که یک سال نوشتم. بقاسی ساله که من روبایی نویسین لی ویگاوی از نیمایی دنویسم. پرتر شعر نیمایی و بایی کم و بیش نیمایی. خب کرمانجی چه؟ شعر کرمانجی جی؟ متاسفانه داخل گران بداخل از نکارم خب بنویسم. ببین محمد تشتک بجمم لناف خزانه کرد خراسان یک جا استعداده که جا گشتان گردره با سواد داره دول اثر حساب که توی جوی سوادر هرچند که کرمانجی کمتر گپتکی یا کرمانجی گپ ناکی اما خفن و خیال دای کردی هنه. خب من انتظار خواهی که تو مثلا شعر کردی بنویسی چه ننویسی؟ کرمانچی بیشتر که نکوینم انصافا امرکس سادنینه سادنینه اصل سادنی. گره زمین ناسکی دقیقا گره زمین. لذته کو از خاطر قوی گپی که تو ایجی یعنی ریزکارنه دناب زمان کردی و های که از وقت کردک موقع وان ریزکاریان دوینم دایم ساچه حواله می هزناکن جوی ساچه وی نوینن دقیقا. بوچه لسر وی دقیق ناون نانویسن این که مثلا کردی من نمیگم. سبب که از بکردی نابجم او که راستی از نکارم. هنگ جارا تو سر زمانه که زالی لی تو نکاری هل بسته بجی. جا چه بگی تاوی کی کو تو نکاری به زمانی قصه بگی. من نویسیم بکردی جارا بان لی راستی او کارا بزور نابید. راسته این محمد قبان تشته که الان تو ایجی او تشته که هم تو زانی هم از باورم پیه نه ها ام وان دم سالانا لناف کرده خراسانه و گپا پر دویجنه و دبا وان را نبینه و خزانه خرا و زاروک خرا کردی گپ کن اون ساچه خزانه خرجه کردی گپ کرنه محروم دکن ساچه را جیانا کردی لخراسان بریه بر هجاندنه بر تهلکه بر خطر بریه ام گره پیشا بیا چرا بگرنه چون نکا الان گپ نکنه دیبابه ما و خزانه خرا نکو همی گپ نکن هنه گپ نکن خزانه خرا تینا ناف باجار مزن ناف شهرگر زمانه خواه جبیر دکن وندا دکن فکر دکن کو اگر مثل کرمانجی گپ کرن او کرمانجی گپ کرن وان پچوک دکن قچک دکن لحالی که وارن نینه کاره که بوه رد بیه رد بود تشتکن نکوینم بیشتر. ولی توی جامعه وقتی که مثلا راسته که هنده کس لخراسان دجواتن فرمیدال کردبون خو خودی در ناکیون چه هاوردور ازن نادد آنجی شرمه دکن لی گر بجن دو موزیک جنین ما لعاستا ولات آنجی نانتوی دنج ودن آنجی مچار استرام بجن نودار هبان گلی مده سری خوابلن کربا یا راستی منوی گلگ لوی هندی زیده تر چاونه هری لکردن خراسانه هبید املو ما جوان بکن بجن چما و خانه و چما وسانه از باورم گلی ملوی داری گلگ باش بر خدایه هر وقت تو جیدی گوتنین خدا گلگ جارا باستی که پشتی 500 سالا کوچبری راستی تو نکاری مدانی همبر کردن حولیر سلیمانی آنجی کردن سلماس و ارمیه بلا تو بیجی تنانت پارچندن کردستان آنجی ایلام حیا کرمان شاهه تو بینی دانه همبر کردن ویدره کول پارزگاه خراسان دیجین او پار بونه نهات دبینی میریکه که کرمانج گندار را دبید دیتا قوچانه کی جانوان باجران ناسنامه او کرمانجی هبیه او باجران همو گاوه ناسنامه او خواه فارسی پاراستنه او جی باسه که جدایه یا دست کم گاوا که تینا ناف شهران او شهرها وقت از کتی فارسی گفتکن که اگر جی پرانی اون کردون شهر و ناف شهره که کرد نیناس کرن بله. یعنی تأثیر دادین از مال اگره جوه بهمه جان چیه؟ جان سلام و رند بوا الی کمه که از لجم محمده محمد هبرو گوده کنی کمه که لسر زمان کرمانجی و شعره تزه و بنا گوده کنی کمه تو لکشینه من نفکر یه ساعته لجم محمد لمه خوش رته و من نفکر یه ساعته قربانته سلام بگین قربانته مالا با
هر ما ببیجی جمع محمدم خودی دمالا من داخل کرد محمد کیمی خانم نه حالا اصلا جوان گپانا رد تونه خب محمد لز زمان قعوی نه مثلا زمان فارسی تو زانی کو مصریان درباره ایران دویژن کو زمان اصلی مصری جدو هرشانی نا اسلام دا کو عربان هرشانی نا سر ولات جینار هرش برن سر مصر هرش برن سر ایرانه تا حسین دویژه هگر زمانه گون مصری جبینه چو و سات بیاو کو مثلا و ایران فارسی وندانه او ساچه ساکو ایرانیان فردوسی هبو و مصریان فردوسی خاطر نبو از دخوازم ببیجم که لسر زندماینا بردوام بونا عمر زمان کرمانجی ل خراسانه هلبستوان و شاعرک وک محمد رمضانی فرخانی اکاینه رولک گرینگ بلیزه ام چرکنی که وان درفت و استعدادن خوش جلس نه طبیعه فردوسی هر وصل رونش رو شاهنامه نویسی به جاران ده من همون جیان خال سر پیدا کردن و خواندن پرتو کنجیدر بهوران لی زمان کرمانجی هم چه بو وینه ها وان فرهنگ و ده خدا هر پیوا کرمانج پیدا کرد پیوا کرمانج ده فرهنگ و بیدا چنینه از 5-6 فرهنگ دنجی گریامه تنی ده فرهنگ نامه مصاحب ده من دید که پیوا کرمانج شروع کریه او کنه ده فرهنگ نامه و ده خدا که یک جه مزنترین فرهنگ نامه حتی یک جه بستورترین فرهنگ نامه دنیای یجی باز جه پیوا کرمانج که بارد بر بچاول کردین ایرانی نه شروع نکریه تنانت دپش که کرده داشتی واسه کرمانجی نکریه تو نکاری پیدا که ما بگوی متشتکه که چی رو که گوتنه متی دابن فرهنگ نامه کردی که زنده سردم آمه سردم و فردوسی نینه دویا آستازانست آمه گلک سرتر بید تنی تشتی که مهنه اولوری کن که دیو بابی مبو مگوتنه وان سال اندویجی موزیک جن و او تشتانه زمان بری جن دک تشت هبون هلبت جعفر قلی که ناو دلو باوری ها گلی مداد جید اویجی از تشتک تنجی بیجم از باورم باس ما لوی که گلک فرحتر که زانی چقدر باندور و تأثیر خواهوی لسر ما کردان ام کرمانجانا گشت لسر جعفر قلی ما اتفاق خواهه و چقدر سامرا خبن و خیال چه کریه چقدر حیز و قوت دائمه الان کلیم توحدی گاوا قوی حرکت تاریخی نویسیه ام پر گوهرتیه یعنی پر تشت هاتیه گوهرتن تغییر کریه مالبات ما لمال جابلره را اولتیماتوم داره او بنده خواهی یه مک او دگن ها مشکل از نخاشی ها منه شکره نخاشی ها شکره او جی انسولین منه نو میکسه تم و تم بمرا های قربانت حواله من سلامت بی هلبست نویسانده جی برای 25 سال برای اینها یعنی سردم اکو از 13-14 سالی بوم من دست به هلبست نویسانده نگر پرانی هلبست نجی من به فارسی ده نویسی لی گاوا که از هات مشهده و ملزانینگه دست به خواندن زمان فرانسی که رو به تایبت تیکلی من به رادیو کردی زیدتر بون حوال نو کرد من ناس کرن ما به هاو رو تیکلی پدانی هنگا از تیگی هشتم که گره هم وک کردک وک انسانک از گرانی یا هلبست نویساندن آخوا بدم سر هلبست کردی ای ولرنده آرمی زاده لیک اغلو یک کمالا لیک اغلو یک کمالا رنده آدمی زاده لیک اغلو یک کمالا از پوشم شیر وفاتون ندی ساکت چک جمالا عاقبت نمیتونینه جغلو هوش فرارمه تو زلیخا از یوسف لی تو سازی از دوتارمه و سجود به قرآن لی ساترا جان نسارمه ای تو بخوا جمل مگر لی ساترا یا زمر مللی
جعفر قلی زنگلی هلبستوان هری گرینگ دناب کردن خراسان دا گو لسردم و قاجاریان 200-220 سال بری بیا جداییک بویه و اگر جعفر قلی نبویا هلبستن ویکو جدو وی رامانه و بخشی اندن خندنه اونا جمران نمانا دبوکو دیروکو هلبستوانی آمه به تمنک بچوکتر و به تمنک گمتر بویا حتی رویا ایرو ورکت روشن ماه تابلی شبهر برج مشرق ورکت روشن ماه تابلی شبهر برج مشرق شفقدان کوه سینا ستاره صبح صادق تو لیلی از مجنون لی تو عذرایی از وامق از ناخوشک بدحال تو ای طبیب حاضق تا مندی از بیوش بوملو لحسن تبوم عاشق تبر کل عقل و خره لیلی عزیزه مثال بود سرسر صدی پنجه هلبستن جعفر قلی لسر اوین ملواریه وک اوین مموزینه صدی پنجه دن دیتر هنی وان لسر اوله یعنی ناوروک آوان ناوروکک اولیه ده دربار حضرت محمد دا ده دربار حضرت علی دا به تایبت امام جعفر صادق دا امام حسین دا امام حسن دا لناب هلبستن جعفر قلی پرتشتان ام دکاره ببینن فرمتن هری برجاب و گرینگ دناب هلبستوانی یا کردی یا خراسانه و سه خشتی نویسین و لو نویسینه که او فرمتانا تایبت هلبسته کردیه لخراسانه لوی لوی دوزم اسران در ریزم و در دیتا لوی خاکوزم لایلونه لوی لوی یکی تو بلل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 ل
ببلی درک زال ایلو نیلو ایلو ای مولد نللللللللللل گوی بازو جون گو بازو لوی لوی دویزم اسران در ریزم و در دیدالوی خاک و زم لایلو نیلو ایلو دشتن کو دنگ بیجان کلامین کلا سروی چه کرنه و خندنه لسر بیسا سه مصرعینه لسر کسن دن وقت ججو خان او یان سردار ایوز دشتن که هاتنه نویسینه به فرمت جدا هاتنه نویسین به فرمت جاواز هاتنه نویسین از وقت میناک هلبسته که لسر سردار ایوز هاتیه نویسین او موزیکا او هلبستا پر بناوه پر ناسراوه و پر برچاوه دناف کردان دا جیه خواهی پر گرینگ هیا او جی ده فرمت مخمس و پنجی دا یعنی پنجکی دا هاتیه نویسین دویجه سرداران بر هفمون مصلحت کرن سرداران برا بولو مسلحت کرن لفک آغاز خیر و شر کرن از به خاطر کشتن لو دلم کرن دانمون اتفاقا سنگر چه کرن
سه مصرعی یا سه خشتی یا سه خطی هلبسته که دناو کردن خراسان دا به تایبت رولک خواهی پر مزن هنه. سرزمینه من ارزورون بود دویش گوه نوی جوان قشنگ ترون مرخی نوی جوان مرخانا زیباتر و سرسفزرون او کردک و او هلبستانی بیسیه و نهاجی دناو مدا پرته گوتن دنگ بیجن مد بیجن و دخوینن بیکو زانبن و وی کردک و بره باتشتا گوتیه بیکو زانبه دیرو که کوشبربون کردان به اشارت پر برچاو دوی هلبسته دا آنی زمان و نویساندیه و دیرو که جمرا دانیه از دناب هلبست خواهد من پر جاران به آوای جور به جور گوتیه که زمان ما زمانک پر مهمه لی هگر ام بالا خن ندن سر گرینگی ها زمین احتمالا که او جدست ما درکوه و جبین درکوه پره و ام نکارن بهیلن که به حاسانی او جدست ما درکوه بعد دی خالخالو که هر رده باویم سمرا بریم خواه لبنده بگن خالخالو که هر رده باویم بریم خواه به هر رده بفر هر رده باویم هر رده بفر هر رده خالخالو بفرده خالخالو بفرده نکنه بفره لبرا داین بعد ترره خواه سه ام درسه خواه ام بردوام کنی خب نه کن خب ده ناویتا چیه؟ سیپان ناویتا چیه؟ روژن ناویتا چیه؟ اصل ناویتا چیه؟ سیکان باریکلا ژیکان سیپان زنی معنی چیه؟ سیپان معنی یعنی چیه گره کردستانی چیه که گره لکردستانی خب نه شعره خواه بخوی؟ داو دایم نی بهاره بخن سال جاره باز دسر چنار غجونک گانی میلونک حسب دیدی و وری جله خاصیه و سری به هر بگام وری بگام حاج دردا کسب سورک و سردا هر بجی سیپان باریکلا نه شعر خستان بخوین؟ سیپان و جیکان دانا به تیکان بال خسن چونه با چیکان سمرا آنیم گله به چیکان بله چپ که